شروع میں بھی کی تھی کہ ہمارے بہت سارے ماشاءاللہ یوٹیوبر، اب اصل میں بات یہ ہے کہ یہ سوشل میڈیا ہر کسی کے ہاتھ میں چڑھ گیا ہوا ہے۔ کچھ لوگوں کو سینس استعمال کیسے کرنا چاہیے، یہ بہت پاورفل ٹول ہے ایک، لیکن لوگوں کو جن کو سینس ہے وہ ماشاءاللہ وہ ایک پازیٹیو بات بھی دیتے ہیں۔ میں ان کو یہ جو بھی کر لیا کریں کسی آرٹسٹ کے بارے میں بات کرنے سے پہلے کہ وہ کیا کر رہا ہے، کیسے کر رہا ہے۔ جیسے آپ میرے پاس بیٹھے ہوئے ہیں تو آپ کو پتہ ہے کہ ہم کیا بات، تو میں پاکستان میں ہی موجود ہوں، امریکہ بالکل میں جاتا ضرور ہوں، لیکن ایسے سب گھومنے پھرنے کے لیے جاتے ہیں، میں جاتا ہوں، وہاں پہ فیملی ہے، ملتا ہوں، میں واپس آ جاتا ہوں۔ تو الحمدللہ یہاں پہ بہت سارا کام کر رہا ہوں۔ اس وقت سب سے زیادہ پنجابی فلمیں اس وقت یہاں پہ لاہور میں میں کر رہا ہوں اس وقت، اور میری تین فلمیں جو سی ریڈی پڑی ہیں ریلیز کے لیے، اور ایک اردو فلم بھی ہے اس میں، اور دو جو سی لکھی جا رہی ہیں۔ الحمدللہ اللہ تعالیٰ کی رحمت سے بہت سارا کام کر رہا ہوں، اور بلکہ آپ کے چینل کے حوالے سے میں یہ بھی لوگوں کو بتانا چاہوں گا کہ انشاءاللہ تعالیٰ ایک بہت بڑا لکھا جا رہا ہے، وہ جب وہ لکھا جائے گا، مکمل ہو جائے گا، تو پھر اس کی اناؤنسمنٹ انشاءاللہ میں کروں گا، بتاؤں گا کہ ابو جی کے فینس کے لیے وہ بہت بڑا تحفہ ہوگا۔ صاحب دا تعارف کرواوݨا پیا ہووے، لوگاں کوں ݙسݨا پیا ہووے، کہیں بھی ایسے موڑ دے اُتے کہ جتھاں تساں تعارف کرنا بیٹھا ہواں اور اڳلے بندے چونک ڳئے، ویسی یاد ہے زندگی چ؟ ہاں جی، بہت دفعہ ایسے اتفاق ہوئے ہیں کہ کیونکہ آبویسلی بات ہے، فلم میں ہمارے گیٹ اپ اور طرح کے ہوتے ہیں، ریئل لائف میں لوگ دیکھتے ہوئے غور سے پہلے، پھر پہچانتے ہیں کہ جی کون ہے۔ تو جب آگے وہاں پہ ہو، پھر وہاں پہ جب تعارف کرا دیتے ہیں، پھر الحمدللہ وہ ان کا پھر جو ایک رسپانس ہوتا ہے، اللہ تعالیٰ کی رحمت سے بہت اچھا، بہت اچھا، بہترین ہوتا ہے۔ بلکہ ایک تھوڑی سپیڈنگ تھی، جلدی پہنچنا تھا، میں نے گاڑی انہوں نے رکوا لی سائیڈ پہ میری۔ وہ جو پولیس آفیسر تھے، وہ آئے گاڑی کے پاس، تو آ کے وہ چالان بنا رہے تھے، یہ کر دیں جی، وہ کر دیں جی۔ میں نے کہا جی، میں سلطان صاحب کا بیٹا ہوں، مجھے لیٹ ہو رہا تھا لاہور پہنچنے میں۔ جیسے میں نے ابو جی کا نام لیا تو اس نے ایسے اوپر کو دیکھا، کہتے جی، میں معذرت چاہتا ہوں، سوری۔ میں نے سارا رستہ لاہور تک میں نے اللہ تعالیٰ کا اتنا شکر ادا کیا کہ یہ اللہ تعالیٰ کا کرم ہے، ابو جی کی محنت ہے کہ الحمدللہ اس کا وہ رسپانس، اس کی لکھ رہے ہوں، اس کا ہاتھ رکوا، اس نے ایسے اوپر دیکھا، اس نے اب جائے۔ حالانکہ یقیناً کہیں منسٹر دا پتر وی ہووے ہا تے او چالان اوندے ہتھ وچ پکڑاوے ہا، لیکن حاجی سلطان راہی صاحب دے نال لوگاں کوں محبت اتنی، میں سمجھدا کہ اے تمام چیزاں اللہ اور اللہ دے پیارے نبی دی لو دی وجہ توں ہن۔ بے شک۔ کہ ورنہ سدھیر صاحب، اکمل صاحب، الرحمن الرحیم، السلام علیکم۔ جی ناظرین، جیویں کہ میرا تہاݙے نال وعدہ ہے، اڄ میں تہاکوں آکھیا ہے کہ تہاکوں عظیم شخصیت، ملک پاکستان دی ایک ایسی برانڈ دے نال تہاݙی ملاقات کرویساں کہ اگر میں پاکستان دیاں تمام زباناں دی ڳالھ کراں، پشتو، پنجابی، اردو، پختون، بلوچ، میں سمجھدا کہ پاکستان کیا پوری دنیا دے وچ انہاں دے نال محبت کرݨ والے اور انہاں دے پرستار موجود ہن۔ اور ملک پاکستان دا نام روشن کرݨ والی ایک ایسی شخصیت کہ جنہاں کوں جوانی کیا بڑھاپے دے وچ وی بخت انہاں دے نال نال سفر کریندا رہیا، الحاج حاجی سلطان راہی صاحب دے فرزند ایں ٹائم حیدر سلطان صاحب میرے نال موجود ہن۔ سب توں پہلے تاں میں انہاں دا بہت زیادہ شکریہ ادا کرینا کہ انہاں نے لاہور آوݨ تے ساݙی جھوک ٹی وی دی تمام ٹیم دا بڑا خوبصورت طریقے دے نال welcome کیتا، استقبال کیتا۔ میں اے ایویں کیوں نہ آکھاں کہ ساݙی سوچ توں وی زیادہ انہاں نے ساکوں اتھاں پروٹوکول ݙتا۔ اور اوں توں بعد جیلے میں ایں گھر کوں میں کیا آکھاں، میں ایکوں سلطان راہی ہاؤس آکھاں، سلطان راہی تاج محل آکھاں، میں جیویں انٹر تھیاں، ناظرین خدا گواہ ہے کہ میریاں اکھیں دے وچ جیڑھے ہنجو ہن، جیڑھے آنسو ہن، او رکدے نہیں پئے۔ میں جیڑھے پاسے نظر مرینا، میکوں حاجی سلطان راہی دی کوئی نہ کوئی یاد تڑپیندی ہے کہ او درویش نما شخصیت، او فقیر نما شخصیت، یقیناً میں سمجھدا کہ پاکستان the history they وچ، آرٹ دی دنیا دے وچ، ایکٹنگ دی دنیا دے وچ حاجی سلطان راہی اللہ رب العزت نے ساکوں ہک وکھرا تحفہ ݙتا ہے۔ تاں حیدر سلطان صاحب دے نال حاجی صاحب دے حوالے نال وی تھوڑی جہی ڳالھ بات کریسوں، اور انہاں دی جیڑھی مصروفیت ہے، کیونکہ کافی سارے لوگ سوشل میڈیا تے کجھ لوگ ویوز گھنݨ واسطے، مطلب انہاں دا کم ہی ایہو ہے کہ کہیں نہ کہیں دے بارے چ کوئی نہ کوئی غلط خبر نہیں ٹھوکی رکھݨی ہے۔ خدارا، خدارا یار، خدا دا ناں منا کرو، تساں وی مرنا ہے، میں وی مرنا ہے، لیکن کجھ ایسا کر ونڄو کہ ساݙے مر ونڄݨ توں بعد اوندے تے لوگ اوکوں ڈسکس کرن، اچھے الفاظاں یاد کرن۔ تاں حیدر بھائی دے حوالے نال، کیونکہ کجھ سوشل میڈیا تے اکثر ہی ویلے یوٹیوب پر کجھ نہ کجھ لائی رکھدے ہن جی او پاکستان اچ نہیں رہندے، او انہاں نے فیلڈ کوں چھوڑ ݙتا ہے، مطلب مختلف قسم دیاں خبراں۔ تے ناظرین، جھوک ٹی وی نے ہمیشہ توں ہر خبر دے اتوں حقائق وی ہٹائن اور حق اور سچ دے اتے مبنی جیڑھا ہے کوئی نہ کوئی پروگرام گھن کے حاضر تھیندا ہے۔ تاں حیدر بھائی، بہوں شکریہ، بہوں مہربانی۔ یقیناً میکوں لاہور اچ آ کے اپݨا وسبہ، اپݨا وسیب، سرائیکی دھرتی بھلی نہیں، میکوں ایویں لڳا ہے کہ میں سرائیکی وسیب اچ وداں۔ لیکن جیلے میں راہی ہاؤس، ایں تاج محل دا دروازہ کراس کیتا ہے، تاں خدا واحد دی قسم، میرا دل جیڑھا ہے او خون دے آنسو روندا ہے۔ کیا ایسی شخصیت کوں وی قتل کرݨا ہئی لوگاں نے کہ جیڑھا مطلب فقیر نما بندہ، درویش نما بندہ، اور یقیناً اڄ وی لوگ جتھاں سلطان راہی دا ناں آ ونڄے تے ٹکراں مار مار کے روندن۔ تاں ٻہوں شکریہ، ٻہوں مہربانی۔ حیدر بھائی، کیا حال چال؟ جی الحمدللہ، سب ٹھیک ٹھاک، مہربانی۔ آپ بتائیں، کیسے ہیں؟ ٹھیک ہیں؟ جی، اللہ دا احسان، الحمدللہ۔ حیدر بھائی، سب توں پہلے تاں اتنیاں ساریاں یاداں، لوگ تے اکثر اپݨے بزرگاں دیاں یاداں کوں ختم کر ݙیندے۔ تساں اڄ وی حاجی صاحب دی، میں سمجھدا کہ انہاں دے استعمال دی جیڑھی جتی ہے، او وی بچا کے رکھی ہوئی ہے۔ تاں اتنی محبت کیوں؟ کیونکہ وہ اس قابل ہیں کہ ان سے اتنی محبت کی جائے۔ دیکھیں، سارا کچھ بنایا کیا اللہ تعالیٰ کی رحمت کے بعد ان کا ہی ہے، اور ایک اولاد کا فرض یہ بنتا ہے کہ اپنے ماں باپ کی چیزوں کو لے کے سنبھالے، نہ کہ اس کو بگاڑ دے۔ اور جیسے آپ نے بھی کہا کہ ہر جگہ پہ ابو جی نظر آتے ہیں، تو مجھے بھی یہاں پہ پورے گھر میں ایک ایک جگہ پر ابو جی کی عکس، ان کی محنت نظر آتی ہے۔ تو میرا یہ فرض بنتا ہے ایز اے بیٹا ہونے کے حساب سے کہ اس کو مجھے سنبھالنا چاہیے۔ اور ویسے بھی وہ اتنے پیار اور اتنے بڑے دل کے مالک اور بہت اتنے اچھے انسان تھے کہ ان کے ساتھ عام لوگوں کا اتنا پیار جڑتا تھا، ہم تو پھر ان کی اولاد ہیں، ہمارا تو فرض بنتا ہے۔ حاجی صاحب، تے تھوڑی جہی اڄ میں چاہساں کہ کجھ ہک ایسا سوال کہ شاید میڈیا تے ٻہوں گھٹ لوگ کریندے ہن۔ حاجی صاحب، جے اگر اساں بیک گراؤنڈ تے نظر مرینے ہیں تاں تہاݙے دادا جی کتنے ک امیر ہن؟ دیکھیں، ابو جی نے اپنا جو دور تھا وہ بہت سٹرگل سے شروع کیا تھا۔ راولپنڈی سے جب یہاں لاہور آئے تھے تو کچھ اتنا کچھ خاص پاس نہیں تھا۔ ایک مڈل کلاس فیملی سے بلانگ کرتے تھے، لیکن اس کے بعد پھر انہوں نے 12 سال، 13 سال سٹرگل کی۔ اور لیکن ایک بات تھی کہ پہلے دن سے ہی دین کی طرف ان کا رجحان بہت بہت رہا، شروع سے ہی۔ یہ میری دادی مجھے بتاتی تھی۔ تو اس کی وجہ سے اللہ تعالیٰ نے ان کے اوپر اپنا خاص کرم کرتے رہے، کرتے پھر ایک ٹائم وہ آیا کہ پھر اللہ تعالیٰ نے ان کو ایسا عروج دیا کہ پھر دوبارہ ان کے پاس زوال کبھی نہیں آیا۔ لیکن وہ اس عروج میں جا کے بھی کبھی اپنے آپ کو بھولے نہیں کہ میں کہاں سے شروع کیا تھا اور میں کہاں پہ کھڑا ہوں۔ تساں اپݨی دادی جی اور دادے جی کوں ملے ہو، ملاقات ہوئی؟ نہیں، دادا جی سے تو نہیں سکی، میں بہت چھوٹا تھا جب ان کی وفات ہو گئی تھی، لیکن دادی میرے ساتھ، ہم لوگ تھوڑے بڑے ہو گئے تھے، ہوش میں تھے، تب ان کی وفات ہوئی تھی، تو اس سے ٹائم کافی گزرا۔ جی۔ حاجی صاحب دے نال کٹھے تساں کتنیاں فلماں کر چکے؟ ابو جی کے ساتھ میری پانچ فلمیں ہیں۔ 92 میں پہلی فلم میں نے کی تھی ابو جی کے ساتھ، ٹائٹل ابو کا ہی تھا، ببرا فلم تھی میری۔ اس کے بعد پھر انہوں نے چار پانچ فلمیں اکٹھی کی۔ پھر 96 میں آپ کو پتہ ہے یہ حادثہ ہو گیا تھا، تو پھر میں باہر چلا گیا تھا۔ ایکٹنگ دا شوق تہاکوں ذاتی طور تے یا حاجی صاحب دی حسرت ہئی کہ میرے بعد میرے ای فن کوں کوئی نہ کوئی شخص میری فیملی چوں زندہ رکھے؟ دیکھیں، میرے حساب سے ابو جی کا ماشاءاللہ اتنا بڑا نام ہے کہ اس کو کسی کو بھی اجاگر کرنے کی یا دکھانے کی ضرورت نہیں ہے۔ ماشاءاللہ سے وہ جب تک دنیا ہے ان کا نام انشاءاللہ تعالیٰ رہنا ہی ہے۔ لیکن مجھے لگتا ہے کہ ایز بینگ اے سن، مجھے ان کی لیگیسی کو لے کے چلنا چاہیے۔ انہوں نے کبھی مجھے نہیں کہا یا کسی بچے، میرے جو باقی بھائی ہیں، ان کو کبھی کہا کہ بیٹا فیلڈ میں آؤ یا ایکٹنگ جوائن کرو۔ مجھے بچپن سے ہی شوق تھا، سب بہن بھائی سے میں الگ تھا۔ میرا دل کرتا تھا کہ میں شوبز جوائن کروں، تو پھر میں نے ان سے اظہار کیا، تو پھر میں نے فلموں کے ساتھ پہلے کی اور پھر کام شروع ہو گیا الحمدللہ۔ کݙاں سوچا نہیں کہ ملک پاکستان دا ہک ایݙا وݙا نام، اوندا بیٹا کہیں چنڳے منصب تے، کہیں وݙے عہدے تے بیٹھا ہوویا، کیا مطلب ہے کہ ایکٹنگ وچ کھڑا ہے؟ میرا تو یہ ماننا ہے کہ اللہ تعالیٰ کی رحمت سے جو ایک پروٹوکول منسٹرز کو بھی خاصے نہیں ملتا ہوگا، وہ ابو جی کے نام کی وجہ سے الحمدللہ ہمیں ملتا ہے۔ تو میرے حساب سے یہ ایک بہت بڑی آنر کی بات ہے میرے لیے کہ میں کہیں بھی چلا جاتا ہوں، جہاں پہ ان کا نام ہوتا ہے، پہ لوگ الحمدللہ کھڑے ہو کے ویلکم کرتے ہیں، تو وہاں سے اس سے بڑی اور کیا بات ہوگی۔ تہاݙے پرستاراں دے حوالے نال ہک سوال کریساں کہ ایں گھر دے وچ دل کوں تکلیف نہیں ہوندی؟ تکلیف تو نہیں کہیں گے، لیکن ان کی یاد ضرور آتی ہے۔ لیکن خوشی دیکھ کے یہ ضرور ہوتی ہے کہ یہ پورے کا جو بھی آپ آس پاس دیکھ رہے ہیں، یہ ان کے دور میں ایسے ہی تھا اور یہ آج بھی ایسے ہی ہے۔ ہائے ہائے۔ اور انشاءاللہ تعالیٰ جب تک میری زندگی ہے، یہ ایسے ہی رہے گا انشاءاللہ۔ اللہ کرے کہ ایویں رہے، یقیناً۔ اچھا، اے ݙسیسو حیدر بھائی کہ تساں اوں توں بعد پاکستان توں تساں چلے ڳئے ٻاہر، پاکستان واپسی کݙݨ توں آئے اور اڳلی پلاننگ کیا ہے، اوندے تے وی تھوڑی جہی ڳالھ بات کریسو۔ جی، وہ بات ابھی جو آپ نے شروع میں بھی کی تھی کہ ہمارے بہت سارے ماشاءاللہ یوٹیوبر، اب اصل میں بات یہ ہے کہ یہ سوشل میڈیا ہر کسی کے ہاتھ میں چڑھ گیا ہوا ہے۔ کچھ لوگوں کو سینس ہے، کچھ کو نہیں ہے۔ اس کو استعمال کیسے کرنا چاہیے، یہ بہت پاورفل ٹول ہے ایک۔ لیکن لوگوں کو جن کو سینس ہے، وہ ماشاءاللہ وہ ایک پازیٹیو بات بھی دیتے ہیں۔ تو میں ان کو یہ جواب دینا چاہوں گا سب کو کہ بھائی، بات یہ ہے کہ پہلے تصدیق کر لیا کریں کسی آرٹسٹ کے بارے میں بات کرنے سے پہلے کہ وہ کیا کر رہا ہے، کیسے کر رہا ہے۔ جیسے آپ میرے پاس بیٹھے ہوئے ہیں تو آپ کو پتہ ہے کہ ہم کیا بات کر رہے ہیں، کلیئرٹی رہتی ہے اس بات کی۔ تو میں پاکستان میں ہی موجود ہوں، امریکہ بالکل میں جاتا ضرور ہوں، لیکن ایسے سب گھومنے پھرنے کے لیے جاتے ہیں، میں جاتا ہوں، وہاں پہ فیملی ہے، ملتا ہوں، میں واپس آ جاتا ہوں۔ تو الحمدللہ میں بہت سارا کام کر رہا ہوں۔ اس وقت اللہ تعالیٰ کی رحمت سے سب سے زیادہ پنجابی فلمیں اس وقت یہاں پہ لاہور میں میں کر رہا ہوں اس وقت۔ اور میری تین فلمیں جو سی ریڈی پڑی ہیں ریلیز کے لیے، اور ایک اردو فلم بھی ہے اس میں، اور دو جو سی لکھی جا رہی ہیں، اور ایک کی شوٹنگ سٹارٹ ہونے والی ہے۔ تو الحمدللہ اللہ تعالیٰ کی رحمت سے بہت سارا کام کر رہا ہوں۔ اور بلکہ آپ کے چینل کے حوالے سے میں یہ بھی لوگوں کو بتانا چاہوں گا کہ انشاءاللہ تعالیٰ ایک بہت بڑا ٹائٹل میرے اوپر لکھا جا رہا ہے۔ وہ جب وہ لکھا جائے گا، مکمل ہو جائے گا، تو پھر اس کی اناؤنسمنٹ انشاءاللہ میں کروں گا، بتاؤں گا کہ ابو جی کے فینس کے لیے وہ بہت بڑا تحفہ ہوگا۔ جیویں کہ تساں ݙسیا کہ اردو فلماں، کافی سارے تہاݙے پرستاراں دا، بلکہ حاجی صاحب دے پرستاراں دا تہاݙے نال شکوہ ہے کہ ساکوں او سلطان راہی چاہیدا ہے جیڑھا کہ ہر جگہ تے مطلب مظلوم دی عکاسی کریندا ہے، جیڑھا ہر جگہ تے سرداراں کوں آئینہ ݙکھیندا ہے۔ تاں یقیناً تہاکوں مطلب ہے کہ کیا او ممی ڈیڈی، اڄ دے نوجوان چاہندن کہ تساں اردو فلم وچ آؤ، یا مطلب ہے کہ تہاݙی ذاتی حسرت ہے؟ دیکھیے، پبلک ڈیمانڈ ہوتی ہے۔ جتنے بھی آپ نے کہا ہے، جیسے میرے فینز ہیں، ابو جی کے فینز ہیں، اور وہی بات آپ کی بالکل صحیح ہے، وہی کہتے ہیں کہ جی ہمیں آپ کو راہی صاحب کے روپ میں دیکھنا ہے۔ تو میں اب جو فلمیں کر رہا ہوں، اس میں انشاءاللہ میری ایک فلم آنے والی ہے اطہر شیر کے نام سے، اس میں آپ کو بالکل ہو بہو اسی شکل میں، اسی حلیے میں نظر آؤں گا انشاءاللہ تعالیٰ۔ اور آگے باقی جو فلمیں بھی میں کر رہا ہوں، اس میں لیکن یہ ہے، میری کوشش ضرور ہے کہ آج کل کے جو دور کے جو نسل ہے اور جو ابو جی کے ٹائم کے جو لوگ تھے، ان کی ایک کمبائن ایسا کام کیا جائے کہ دونوں اس کو انجوائے کریں۔ میں ایسا کام کرنے کی کوشش کر رہا ہوں انشاءاللہ تعالیٰ۔ اور جو میں نے بتایا، وہ فلم میری جو بھی لکھی جا رہی ہے، وہ ایسا ہی انشاءاللہ تعالیٰ کمبینیشن ہوگا انشاءاللہ۔ حیدر بھائی، کوئی ایسی یاد کہ جتھاں تہاکوں حاجی سلطان راہی صاحب دا تعارف کرواوݨا پیا ہووے، لوگاں کوں ݙسݨا پیا ہووے، کہیں بھی ایسے موڑ دے اُتے کہ جتھاں تساں تعارف کرواوݨا پیا ہووے کہ میں حاجی سلطان راہی صاحب دا بیٹا ہاں، اور اڳلے بندے چونک ڳئے ہون، کوئی ایسی یاد ہے زندگی چ؟ ہاں جی، بہت دفعہ ایسے اتفاق ہوئے ہیں کہ کیونکہ آبویسلی بات ہے، فلم میں ہمارے گیٹ اپ اور طرح کے ہوتے ہیں، ریئل لائف میں لوگ تھوڑا پہچانے میں آتا ہے، سب کو ہوتا ہے کہ یہ کون ہے، کون نہیں ہے۔ دیکھتے ہوئے غور سے پہلے، پھر پہچانتے ہیں کہ جی کون ہے۔ تو جب آگے وہاں پہ ہو، تو پھر وہاں پہ جب تعارف کرا دیتے ہیں، پھر الحمدللہ وہ ان کا پھر جو ایک رسپانس ہوتا ہے، اللہ تعالیٰ کی رحمت سے بہت بہت اچھا، بہت اچھا، بہترین ہوتا ہے۔ بلکہ موٹروے میں جا رہا تھا، تو میری ایک تھوڑی سپیڈنگ تھی، جلدی پہنچنا تھا۔ میں نے گاڑی، انہوں نے رکوا لی سائیڈ پہ میری۔ تو وہ جو پولیس آفیسر تھے، وہ آئے گاڑی کے پاس، تو آ کے وہ چالان بنا رہے تھے۔ اوپر دیکھا نہیں انہوں نے وہ چالان، لائسنس دے دیں جی، یہ کر دیں جی، وہ کر دیں جی۔ میں نے کہا جی، میں سلطان صاحب کا بیٹا ہوں، مجھے لیٹ ہو رہا تھا لاہور پہنچنے میں۔ جیسے میں نے ابو جی کا نام لیا تو اس نے ایسے اوپر کو دیکھا، کہتے جی، میں معذرت چاہتا ہوں، سوری، آپ پلیز آپ جائیں۔ اوئے، اوئے، اوئے۔ تو میں نے سارا رستہ لاہور تک میں نے اللہ تعالیٰ کا اتنا شکر ادا کیا کہ یہ اللہ تعالیٰ کا کرم ہے، ابو جی کی محنت ہے کہ الحمدللہ اس کا وہ رسپانس، اس نے لکھتے ہوئے اس کا ہاتھ رکا، اس نے ایسے اوپر دیکھا اس نے، اس نے کہا جی سوری، میں نے آپ کو دیکھا نہیں تھا، آپ جائیں۔ حالانکہ یقیناً کہیں منسٹر دا پتر بھی ہووے ہا تے او چالان اوندے ہتھ وچ پکڑاوے ہا۔ لیکن حاجی سلطان راہی صاحب دے نال لوگاں کوں محبت اتنی کائی، پیار اتنا کائی، اور میں سمجھدا کہ اے تمام چیزاں اللہ اور اللہ دے پیارے نبی دی لو دی وجہ توں ہن۔ بے شک۔ کہ ورنہ سدھیر صاحب، اکمل صاحب۔